Toujours musique فور مونديال غير الدينا ديكو كراكاش نبعثو ميساج العديان اللي هضروا فينا. الكوني السوداني نشد كاس مالي ونربحو بوركينا. كاليتي الكوبا ديال موندو مبروك علينا. ولا كوبا سينيورا On est de retour, Algérien Gladiator, Afrique du Nord. Aider Gediora, البالون ويدور يبدا بوكرة في بال بور توجور تفيني في كل دورة راح نجيب الباسبور معاك يا الخضرة في ريو راني ندور. أوريو ريو أوريو ريو Vamos a Brasilia, que bandera. Orio Rio, Orio Rio. عندنا historia, too much gloria. Orio Rio, Orio Rio. Mamma Maria, viva Algeria, viva Algeria. Copa del mundo, la gente quiero, y yo adoro. Rio Aires, de Janeiro, معاك يا الخضرا يتكيرو يهربوا فينا من غيرو. المونديال رايحين كاع يحيرو دول علامات صغرتو يا البنات صدقني المنام الجيري كاليفيات باستي فوتشيك طالون تشيك بالك بالك نجاو لي فيونات تيريو لي سينيال بونجور لو مونديال ونديرو فيستيفال مع ليكيب ناسيونال. اوريو ريو اوريو ريو Vamos a Brasilia, que bandera. Orio Rio, Orio Rio. عندنا historia. طبعا سيدتي سادتي، كنتم مع فريق جديد مناصر للفينيك، الفريق الوطني الجزائري، والذي نتمنى له التوفيق وحظ سعيد للفريق الوطني الجزائري. كنتم مع جامعة الشعوب العربية من باريس. Viva Algeria, 1, 2, 3, viva l'Algérie. شكرا لفرقة فيستا، شكرا للجزائر، شكرا لوطني الغالي، شكرا لوطني الحبيب الجزائر. نتمنى التوفيق للشعب الجزائري في هذه المحنة الرياضية. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. هذه الجزائر، نحن معا جميعا اليد في اليد كما نقول. كما يقول لك الفريق الوطني وراه تاني كي غير 90 دقيقة اليوم تاني ونحققوا الحلم تاع الشعب الجزائري إن شاء الله، وإن شاء الله يكون التأهل من نصيبنا إن شاء الله. إن شاء الله. الموعد المصيري للمنتخب الوطني للذهاب لمونديال البرازيل. Ce match-là, c'est pour la plupart le match de notre carrière, donc à nous de bien l'aborder, de bien travailler, d'être le plus sérieux possible, d'être solidaire. Et avec le public, Inch'Allah, on arrivera à se qualifier. إن شاء الله. كلنا مع الجزائر، جامعة الشعوب العربية من باريس مع الفريق الوطني الجزائري. Comme on peut marquer première minute, نقدروا نماركيو la 94e minute ولا 90e minute. إن شاء الله يكونوا معنا ويوقفوا معنا كما كل خطرة. إن شاء الله. ليس وحدهم فكلنا وراءهم. هذا الثلاثاء ابتداء من 7:15 ليلا كونوا في الموعد. سنكون في الموعد.